مزید فنی ویڈیوز کے لیے ہمارے یوٹیوب چینل راکٹ ٹی وی ایچ ڈی کو سبسکرائب کریں, ساتھ ہی بیل آئیکن پر پرس کر دیں, ہمارے ہر آنے والے ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے. السلام علیکم. وعلیکم السلام. کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک. یار گھوٹے تک لا تک پیوا کتنا کا نہیں ہے, شربت ہے جناب. پیوا نہیں ہے او کھلو تے جا, بڑی گرمی اترے لگی ہوئی. اچھا گرمی تو ہے تاں تے تو نہیں پتہ گھوٹے والا یہ شربت والا ہے. ہاؤس نے لال پی بھی گرمی بہو ہے. ہاں ہلکا ترانے تے ہاں پیچھے منہ دینا ہویا پیو ہے. ہاں بالو کی چلانی ہے کداں دا کی کیتا ہے بڑے تے ہو گئے جے دوکی گرمی شروع ہوئی ہے. ہاں ہاں میں دا پہلی واری سے نظر آیا دا دس گلی ہے جی. آ دینا ایک منٹ آ بابے نوں ٹول لاں مو دینا تانوں کیا سے بڑے مذاق ہے, مذاق والی گل ہے. اور کیا یار انی دے مذاق ہے, انی دے ماکا دی پیسے دتا نہیں دین دے. اچھا بڑے تو خود کی ہوئی کوئی چکے اوئے پی لیے تو نکلیا ہوئی نا. اچھا کئی بار گھوٹیا دے ماں تاں نہیں پی کن او کملے ہیں جڑے تن چھوڑ دین دے. بڑا نہ تو مہربانی کر. ٹھیک ہے ماں دا کہ تو مارا دا ہوٹل ہے تے مارا دا ہوٹل ٹورے پھرے ہو تو. ہاں تو وہی بڑے پیسے دے مذاق نہ کر. کیا ان پر کو کا نمائی لگنا ہے ہاں پھر دے ماں میری پیسے دے کے جا ماں چھٹ چھوڑنا تین پیسے دے کے جاونے پیسے دے کے جا کرنی دنیا نہیں بتا. اچھا تو لا دی نکلے جٹ بن دے ساری ریڑی تھی تھائی مکاؤ. یا خنزیر بالا بھی روزی کمائی بڑا ٹول لا کے نس گئے. چلو کدی تے پوک تے چڑھ سے تیر کو مکسا تیر کو لئی صحیح ہو جائے حساب. السلام علیکم. وعلیکم ہن دا لالو بھرا آ گئی. لالو بھرا گل سونا اے بھاؤ تو ان کی تو بھا لیا بڑا ایتھے دو گلاس چھکے تو تے نکلیا گیا. چپ کر کے پیسے نہیں بدنا سی زیادہ نہیں رکھی رکھی پیسے کو نہیں جڑے میں دتے کدی نہیں. اچھا دس شریف بندا ہو رہے تے بچے دی روزی کمائندا ودا تیرے بیو دی لڑی میں دو گلا اسا بدماش ہاں اسا شریف ہو کے پانی پی بدماش ہے اسا جو بدماش پیسے دے کسے دی بدماش پر بات دے بڑا تے تاں میں نوں تو کھا بڑا کھا پی کے بدماش کرے نہ کھلو بڑا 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 چنگا بڑا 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 تو میں نوں کوئی نوں ماکھیا بڑا نوں ہاں دس دس بڑا چنگا اس میں پیسے لینے چلو کوئی نہیں گلاس دے جلدی کر جلدی کر. میں
مزید فنی ویڈیوز کے لیے ہمارے یوٹیوب چینل راکٹ ٹی وی ایچ ڈی کو سبسکرائب کریں ساتھ ہی بیل آئیکن پر پرس کر دیں ہمارے ہر آنے والے ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے